is not the same. Big Buzz, Big Buzz. Ladies and gentlemen, please welcome. Life is not the same. Love you all. دوستاں، ماتاں، گواراں، براتاں، کلر ٹی وی ءِ یک ریئلٹی شو اے، آئی ءِ نام استی بگ باس۔ بگ باس ءَ ما 2019 ءَ سے پالو کنگیاں۔ نی شما سوچتا کہ بھئی بگ باس ءَ چی مئے چی تعلق ایں؟ حقیقت ءِ توکا بگ باس یک انچیں شو اے جو ای زندگی ءِ، ای دنیا ءِ توکا ہر مردمیا چی آئی ءَ تعلق استیں۔ بچار، ما وتی جو زندگی ءِ توکا لائف ءَ گزارنی، وتی لوگ ءِ لائف ءَ، مثال یک فیملی، آئی ءِ توکا جناں، چکاں، ماتاں، براتاں، ہما ایج حساب ءِ توکا، فرض کر تو یک ٹین ایجر ئے، تئی ماتاں، گواراں، براتاں، نی ہما یک لوگے بی، آ لوگ ءِ توکا سالن سال مردم گزارینی، آ گوں مختلف قسم ءِ معاملات بی بینتے، لاتے یعنی تضاد بینتے، مختلف چیزانی توکا وشی بی بیاں، پریشانی بی بینتے، جنگ جیڑہ تک بی بینتے۔ صحیح ہے نا؟ تو حقیقت ءِ توکا ما جب ہما شور ءِ ہما سسٹم ءِ حصہ بئیں نا، تو مارا یعنی جو استی نا، ہچ چیز سمجھا نہ اتیں۔ چون سمجھا نہ کہ مارا حقیقت ءِ توکا یہ سمجھا نہ اتیں کہ مثال اے، نی فرض کر اگر ما یہ سوچا بی منی یعنی مطلب چکے ذہن ءِ توکا چی الگئے یا منی مثال اے گوارے ذہن ءِ توکا چی الگئے، منی مات پتانی ذہن ءِ توکا چی الگئے، یہ چیزاں ما کدی غور نہ کنیں۔ ما چے کنیں صرف کہ بھئی اگر کو انچیں گپے کہے جو مئے مزاج دگہ موڈا چی نہ لگ گئے، تو ما یہ ریزسٹ کنیں، ما وتی جو استی نا رد عمل یا ریئیکشن پیش داریں۔ نی مطلب یہ جو ما شمارا گپ گوشتا نا، نی ما ایشی ءِ جو بگ باس ءِ گوما ما جو استے گہرا تعلق بنائیں گیا۔ بگ باس یک ریئلٹی شو اے، ایشی ءِ توکا یعنی کلر ٹی وی والا چے کننتی کہ مختلف قسم ءِ جو آرٹسٹ استاں، ٹی وی آرٹسٹاں، مووی آرٹسٹاں یا بعض اوقات عام مردماں بھی کارنتے۔ تو اشانا چے کننتے کہ اشانا یک لوگے توکا، یک لوگے بی مثال آئی آنگن وغیرہ، آئی کمپان بی، سجے چیز بی، خوشادہ لوگے۔ اے تقریباً 10، 15 مردم کایاں آئی توکا بند کناں۔ جنک بی بیاں، بچک بی بیانتے، مردین بی بیاں، جنین بی بیاں، مثال مزنی کم عمرانی، مطلب زیادہ مزنی نہ، یک طریقے توکا مثال 38، 40 ہمینچو کے عمرانی مثال آرٹسٹ بی بیانتے۔ نی اشانا جو استی نا یہ لوگ توکا یل دیاں تو اشانا مختلف قسم ٹاسک بی دیانتے۔ تو نی تقریباً 200 ءَ چی زیادہ کیمرہ جو استی نا اشانا مانیٹر کر، سوائے پی پسیل علاوہ ہر جاگہ کیمرہ اشانا مانیٹر کا۔ اور بعد دومی جب یہ وتی ایگریمنٹ ءَ سائن کننتے، تو آئی ءِ توکا اے بھی لکھگ بی کہ بھئی شما جو استی نا مائک جو استی نا ہر ٹیم شمے کرا بی۔ شما کدی بھی مائک ءَ اٹائنے گپ نہ کنے تاں۔ شما چی ہرچ گپے کنگا تاں مائک ءِ ذریعہ بی۔ یعنی مائک اشانی گوما، مطلب اشانی بڈا یک پٹا ءِ گوما صورتا موجود بیتے۔ ایکچولی ایشی مقصد چی اے؟ اے مردمانا اے 3 ماہ توکا، 3 ماہ واسطہ اے، یعنی جو استی نا لوگ ءِ توکا یا اے کمپان ءِ توکا ایشانا بند کننتے۔ نی ایشی مقصد ءِ گوشگا چی پہلا ما یک یعنی حدیثی حوالہ دیاں کہ حقیقت ءِ توکا جو استی نا اسلام جو استی نا دین فطرت ہمشی ءَ گوشنتے کہ اسلام ءِ توکا انسانی نفسیات ءَ بھی ترا قرآن گوشتے یا حدیث گوشنتے۔ یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ یک مانا حدیثے استے کہ اگر ترا انسان شری ءِ سرا پجارگی اے تو 3 روچ آئی ءِ گوما شپ روچ گزاریں یا سفر بکن آئی ءِ گوما، گڑا تو صحیح طریقے توکا انسان ءَ پجا کارے۔ انی فرض کر ما یعنی یک مہمانی ءِ صورت ءَ تئی کرا اتکاں، تئی کرا گھنٹہ ءَ 2 گھنٹہ نشتاں، تئی گوما ما یعنی یک بہترین طریقے توکا دست ملائیں، ہبر کو، اے کو، یک ڈیسنٹ مردمے یعنی ما وتارا کو، تئی کرا نشتا پاد اتکاں، نان وارتاں ما شتاں۔ صحیح ہے نا؟ تو نی چی گوشے؟ تو گوشے یار باز سفر باز شریں مردمے۔ نی سفر ءِ خرابی شری ترا نظر نیایاں، چیا کہ سفر ءَ سدھا بری سفر عقل مندے۔ نی سفر تئی کرا اتکا، نی سفر وتارا یعنی جو استی نا ترا تو وتی وتی یعنی جو استی نا اصل ءِ توکا سفر چی آ ترا وتارا پیش نداری نا۔ آ تو وقت ءِ مطابق، حالات ءِ مطابق یعنی وتی معاملے ءَ کاں آنگو چہ روتیں۔ نی اگر انچیں موقع بی ترا اگر مثال سفر ءِ گوما سفر کنگ پڑی، سفر ءِ گوما سفر کنگ پڑی۔ صحیح ہے نا؟ سوات والا سفر ءِ گوما سین والا سفر کنگ پڑی۔ جب تو سین والا سفر کنے تو آ ٹیم ءَ ترا معلوم بی کہ بھئی سفر مثالی پسیلے توکا چنچو ٹیم لگائینی، وپسگے توکا اسنورنگ کنتے نہ کنتے، آواز در کئے در نئیتے، نان چنچو وا، شد اشیا چہ ٹیم ءَ لگی، آپ چنچو وا، یعنی دگہ اشی عادت چنچو کا، شپا چہ ٹیم ءَ پاد کئے، دگہ لازمی کجام ٹی وی ءِ توکا پروگرام چاری، یا اشی موبائل ءَ چنچو گھنٹہ ای موبائل ءَ یوز کنتے۔ یعنی ہمے سفر ءِ دوران لازمی انچیں معاملہ بھی بیاں، کو خریداری کنگ پڑی، کو ہوٹلیا، کو دکانیا، کو مردمیا، کو دوستے تو پرسے، نی ترا ہما ٹائم ءَ صرف معلوم کپی کہ بھئی سفر ءِ مختلف سچویشن انت تو چے رویہ استاں۔ تو بگ باس ہما شو ایں کہ جب اے آرٹسٹ آناں انگو مان کنا، ایشانی یک ویکلی پیمنٹ ہی بہ بی، صحیح ہے نا، ویکلی پیمنٹ ہی بہ بی، آئی ءَ چہ علاوہ یعنی تقریباً 50 60 لاکھ ءِ آخری ءَ یک یعنی جو استیں نا ٹرافی بہ بی، آئی ءَ انعام بہ بیتے۔ تو آ ٹرافی ءِ واسطہ نی ایشانی درمیان مختلف قسم ءِ ٹاسک بنتے، ایشانا سچویشن دینتے، مختلف قسم ءِ ایشانا مانیٹر کننتے۔ نی یقین منے چنچو بھی مدنی ڈیسنٹ مردمے بہ بی، اے سئے ماہ انت توکا جب تو ٹی وی ءِ توکا آئینا چارے نا، ترا تو کدی کدی مثال یک انچیں آرٹسٹ ہے، تو سمجھے اے آرٹسٹ یعنی باز مزنیں یعنی جو استیں نا یک معزز مردمے شاید بیتگاں۔ سپوز اگر تو فرض کر تو گوشے مطلب شاہ رخ خان یک مثال گپے، یعنی جو استیں نا مئے دورے جو ٹین ایجر بیتگاں آئینا شاہ رخ خان پسند بیتا۔ صحیح نا بھئی شاہ رخ خان مثال یک باز مزنیں ڈیسنٹ مردمے باری چیئے، آئی ءِ یک آٹوگراف ءِ واسطہ یا کو دگہ ٹی وی آرٹسٹ ہے، آئی ءِ یک آٹوگراف ءِ واسطہ مردم مرگے آں کہ بھئی کو طریقہ توکا انچو یک مثالے جب آئی ءِ فین بی، صحیح ہے نا، آئی ءِ منا مداح بیتے تو آئی ءِ اگر آٹوگراف بھی ملی تو آ سمجھی کہ منی زندگی یعنی بالکل منا چینج ترے کہ منا اے مردم ءِ آٹوگراف ملتا۔ صحیح ہے نا؟ لیکن جب تو بگ باس ءِ توکا آ مردم یعنی یک دو ہفتگ گزری، جب آ مردم تو چارے نا بعض اوقات یا تو تو آئی ءِ مزید فین ترے، مداح ترے روے، یا تو تو گوشے کہ ایشی ءِ ڈولے یک مثال یک بیکاریں انسان اے دنیا ءِ توکا نیستے۔ چیا کہ آ پچ بی جب سچویشن انت توکا کئے یکے کمرہ ءِ توکا نی آئی ءِ چنچو تک آ وتی یعنی جو استیں نا وتی اندرونی کیفیتانا وتی جو استیں نا اصل چہرے آ چنچو تک چیر دا، آ چیر دات نہ کنتے۔ صحیح نا، ما واپس شمئے ہبرا کٹاں اے ریویو ءَ چہ پہلا۔ ما ہمے گوشنتے نا، بعض اوقات انچو بی کہ ما انچے اے معاشرہ ءِ توکا دیتا وتی کہ بھئی مطلب جنکاں بچکاں آئینا سخت یک دگری محبت بی، یہاں تک بھی آ وتی لوگاں چہ بھی بغاوت کننتے۔ صحیح نا، یا تچاں سیر کنا، اگر تچاں سیر بھی نہ کنا تو مات پتانا انچو مجبور کنا، مات پت گوشی کہ یار نہیں، مئے کرا چارہ نہیں، بعد آئی یک جنک یا بچک مثالے اگر کوئی غلط قدم چست بکنا تو ایشی چہ بہتر ہے کہ ما ایشانی سیرا وت بکنائینے۔ جب آ سیر بی رو، ماہ دو ماہ چہ رند، چار ماہ چہ رند، رندا چارے کہ بھئی ہما جو استیں نا یک دگری شکلا چہ بیزار ترتگاں۔ صحیح ہے نا؟ بعضے مردم ہمے جنک بنت یا وتی مات پتاں چہ معافی لوٹ کے کوشش کنا کہ مارا وتی ایکسپٹ بکنے واپا۔ نی ابر معلوم تری کہ بھائی اوکے، مارا محبت تو بیتا یک دگری چہ، لیکن جب ما یک دگری ما وقت گزارتا، ٹیم مئے گزرتا تو رندا ما سمجھتا کہ اے مردم یا فرض کر بچک گوشگے کہ یار اے جنک تو دنیا بیکاری ترین جنک ہے، یا جنک گوشگے کہ اے بچک دنیا بیکاری ترین بچک ہے۔ چیا کہ ایکچولی آئینا مطلب یک دگری ءَ صرف دورا چہ یک یعنی فینٹیسی کتا، رومانس کتا، آ رومانس انچو کور کتا، آئینا خبر نہ بیت کہ اصل زندگی ءِ توکا جب 24 گھنٹہ منی اے مردمے گما یا بچکے، جنکے گما یا جنکے بچکے گما، یعنی ای شی ءِ گما یا شی ای ءِ گما زندگی گزری، تو حقیقت ءِ توکا آ چونی پرسنالٹی ہے۔ چو تو خبر نہ پڑی نا، ترا موقع نہ مل لگے۔ اگر ترا زیادہ زیادہ موقع ملے، چورے چھپے تو پارک یا برتے گھنٹے یہ توکا واری نے، آ ٹیما تو بچک یعنی ترا آسمان اور بنائے نہیں جنکا۔ صحیح نا، جنک واپس سوچے کہ ایشی ڈولے مردم ہی نہیں دنیا توکا، زندگی توکا۔ تو چے بی کہ آ دھوکہ توکا رہ جا رونتے۔ او بعض اوقات بائے لک انچے بی کہ مثال مطلب دوئیں شر درکایاں، آ یک ایکسپشنل کیس ہے۔ ایکسپشنل کیس مطلب سدا چہ یک کیس ہے۔ ما تو وتی لائف توکا ہمیں دیتا۔ صحیح ہے نا؟ نی رندا مردم پجارگ بی تو انچو بگ باس توکا اے چے کننتے۔ حقیقت توکا ما چارتا نا کہ مثال ایک بازیں مردمانی کریکٹر پورے کیریئر تباہ روے جو بگ باس توکا کائنتے۔ صحیح ہے نا؟ تو انچی جو سیاݨے اداکار ہستا نا، تو آئینا یعنی مطلب ویکلی تقریباً یعنی 20 20 لکھ کے بھی آفر بی کہ یار 20 لکھ ما ترا یک ویک یہ دیں جب تک تو ایلیمینیٹ نہ بی ہے۔ صحیح ہے نا؟ تو بیا انگو شوئے تو آ نیا سیاݨا بیا سمجھا کہ یار یہ 20 لکھ اگر مارا ملے تا بھی اگر ما انگو تقریباً 12 ہفتہ شو بیتے، کدی کدی ایکسٹینڈ کننتے، منا 3 ماہ چاہیے 5 ماہ تک بھی برنتے۔ انچو بگ باس 13 بیتا، آ 5 ماہ تک اشانا برتا۔ تو مثال آ سمجھی کہ 40 50 لکھ تو ما کمائنا، لیکن یہ 40 50 لکھ منی دیمے پورے کیریئر تباہ کننتے۔ چی آ نچائے کہ عام مردم دیما ما وتی پرسنالٹی آ پیش بدارا۔ نی سیلیبریٹی چی ہے؟ مطلب سیلیبریٹی ایشے کہ بھئی تو ڈرامہ ہے توکا دیتے، ڈرامہ چ رند کدی تو اگر کو مثال صدر ہے توکا منا گرانڈ مال ہے توکا تو تر گئے یا کو بھی مال ہے توکا تر گئے، اچانک ترا فلانا مردم نظر ات، ہما اداکار تو روے آئی کرا آٹوگراف گرے، آ باز مسکرائنی ترا منا مثالی ویلکم کنتے، چشین کنتے تو چارے او ہو واقعی یار یہ تو باز مزنے گپے، مزنے مردم ہے، باز ڈیسنٹ ہے، جنٹل مین ہے، ما واقعی ایشی جو مداح ہیں، فین ہاں، ما جائز ہے توکا ایشی فین ہاں۔ لیکن آئی وتی زندگی بھی ہستے، ما یہ نہ سوچے کہ آ وتی لوگ ہے توکا چونے۔ صحیح ہے نا؟ عموماً یعنی جو استے نا، ما یعنی جو استے جو آرٹسٹانی زندگی ونتگا، اشانی جو گھریلو زندگی باز تلخاں۔ صحیح ہے نا؟ اشانی گھریلو زندگی تو باز تضاد استے، باز تلخاں۔ صحیح ہے نا؟ چیا کہ آنگو اشانی اثر پرسنالٹی ظاہر بی۔ صحیح ہے؟ چیا جب آئیے جو یک مثال یک شری ہیرو ہے، دنیا آئی ء بارے چے سمجھگئے، لیکن آئی ء جو جنین بی آئی ء واسطہ ہما مردین یک نارمل جو تو ما وتی جنینانی واسطہ یا مطلب یک جنین وتی مردے واسطہ۔ صحیح ہے نا؟ آئینی واسطہ انچو نارمل ہے تو آئے نا یہ چیز یہ آئی حیثیت ہے ہچ منا اندازہ نہ بی۔ تو بہرحال نی ما جو شروع یک گپے کو کہ یہ جو بگ باس ہے جو ریئلٹی شو استے، نی اشی مئے زندگی کو ما چون تعلق ہے۔ تو یقین کنے جو بگ باس جو ما سیزن چارتگا ریئلٹی شو ہے، تو اشی تو باز لرننگ بیتا۔ یعنی اشی تو کا یعنی انسانانی یعنی نفسیات نظر اتکا کہ انسان کجام کیفیت ہے تو کا کجام موڈ تری رو، و پا آ موڈ آ چون ٹیکل کنتے، یا اگر آ ٹیکل کت نکا آ موڈ آ، یعنی وتی آ چیزیں تو کنٹرول نہیں نکا تو آئیے ریئیکشن چو کہتے۔ تو یقین کنے اگر بگ باس ہے مثال جو آرٹسٹ ہمودا بند آ جو آئینی یک یک چیز آئینا ٹاسک دیاں، مشکل سچویشن ان سرا مان کننتے۔ آئینا گوشنتے کہ بھئی اے مثال اگر اے ٹاسک چو پورا نہ بیت یا اے ٹاسک چو پورا نہ بیت تو شمے کو ما راشنا بھی شمے ما زیریں۔ صحیح نا؟ نی آئینی مختلف قسم لگژری لائف بھی تو آ لگژری لائف ہے تو کمی کنا چارنتے۔ مختلف قسم یعنی جو استے نا آئیے تو گروپنگ بنی۔ نی تو ہمدا چارے کہ یار یہ گروپنگ چی بیس ہے تو بن گئے۔ صحیح ہے نا؟ چون پلاٹ کننتے، مختلف قسم جو مشکلات آنی ما چون یہ مثال ٹکرنتے۔ لاتے مردم یعنی جو استے ایموشن شکار تری رو، آ وتارا بالکل پچ کاں۔ صحیح ہے نا؟ ایون انچو تک بھی یعنی یک دگری سر ایشانی زار کہے کہ باقاعدہ یک دگری پول پٹیا بھی تو کا پچ کننتے۔ واپا جو ویکنڈ کا وار ایشیا گوشنتے کہ ہر یعنی مثال یہ ہفتہ ہے، ہفتہ روچا دگہ اتوار روچا سلمان خان کا ہے، واپا سلمان خان واپا جو ایشیا میکر استاں، میکر واپا آئیے سجے یک اسکرپٹ دنت کہ بھئی ایشیا یہ کتا، ایشیا یہ کتا، واپا ایشیا تو کا مزنی مزنی اداکارانی مٹی آ پلیت کنتے بقول اردو ہے، صحیح ہے نا؟ آئیے بالکل انچو کنتے کہ آ منا مثال تو گوشے کہ اے ما بارے چے سمجھتا بیتا، اے چونے مردم مرچی سلمان خان ایشیا چون عقل دیں گے، چون ابر اے ورگئیں۔ صحیح ہے نا؟ واپا آئیے تو کا لو اینگل بھی بننتے۔ چیا کہ بعض اوقات اے بھی کہ نا یکے اداکاراں یک دگرے ما کارے ہیں، لیکن کدی بھی آئے نا یہ فرصت نہیں۔ چیا یہ یک اسٹیج یا چہ ایر کپنتے، دومی، دومی یا چہ سیمی، فلانا شوٹنگ، فلانا شوٹنگ، تو یک دگری گما ایشانی انچو پہچان نہ بی، صرف پارٹیاں ملنتے گھنٹہ یہ واسطہ انگو آنگو اڑو اڑا کننتے واپا رونتے۔ جب یہ سئے ماہ یک دگری کو مند کنا تو ہمدا یعنی مختلف قسم کپلز بننتے ایشی تو کا۔ صحیح نا؟ گرل فرینڈ، بوائے فرینڈ بننتے ایشی تو کا۔ چیا کہ قریب آ چہ یک دگری سمجھ گئے ایشانا موقع ملی۔ صحیح نا؟ کمو ایشانی لائف ہے تو کا ٹھہراؤ کہتے۔ چو ایشانی باز یک مصروفی بھاگ دوڑ والا لائف، شاید ایشان وتی چک فیملی آنی گما یا وتی لوگا بھی وقت گزارنے کا موقع میں ملی۔ تو ایشانی یعنی اصل کریکٹر، اصل کردار ایشانی کائنتے۔ نی حقیقت ہے تو کا ہر انسانی دنیا تو کا برابر ہے۔ تو بلی سیلیبریٹی نہ ہے، صحیح ہے نا؟ لیکن تو بھی یک سیلیبریٹی ہے وتی لوگ واسطہ، تو ہما انسان ہے جو ہما آرٹسٹ ہے۔ صحیح نا؟ نی جو میش میں پرابلم چی پاکستان ہے تو کا، میش میں جنینانی جو آئیڈیل جو استے سیریل ڈرامہ جو بالکل فکشن ہے، دروگے سرا مبنی ہے۔ یعنی مثال ہے اگر آئیے تو کا ساس بہو والا قصہ ہے، فرض کر مثال یک جنک یا آئیے سیر کتا لوگ آتکا، نی آئیے مرد وتی گوارے گما یا وتی ماتے گما کمو اکیلا اوشتاتا بریں، تو آئیے فوراً ذہن تو کا ساس بہو والا کونا کو سیریل ہی کہے کہ یار فلانا جاگہ جو استے نا، جب یہ الگ بیتگا ابر کتا جنینا تو وتی چکے بہکائیں تا۔ تو آئیے ذہن تو کا فوراً ہمیں خیال کہتے، آئیے آ یعنی وتارا انسیکیور، غیر محفوظ محسوس کا کہ یار شاید منا منی مردہ ہی بہکائیں گیا۔ اگر کمو مردہ اگر وتی جنینے گما مثال کمرہ تو کا زیادہ دیر لگائیں، نی مثال جو استے نا واپا جو ہمیں جو استے نا یہ ہمیں مردے گوار دگہ مات واپا ایشانی ذہن تو کا کو دگہ ڈرامہ اسکرپٹ کا ہے۔ یار بیتگاں چو کنگیا۔ یہ غلط ہیں، یہ غلط میسج دنتے ہیں۔ چیا کہ ایشی یہ ریئلٹی نہیں۔ چیا ریئلٹی چیا نہیں کہ جو سیریل استاں، سیریل یک کہانی ہے۔ انی ما اینگو نشتگا، ما بچا یا کلمہ بزیرا، منا باندا کسی بکشی ڈائریکٹر یار، منا تو اے موضوع سرا یک کہانی بلکھ کے بدے۔ ما یکے شپے تو کا یہ پنچ کہانی لکھاں دیاں، بھی ترا کجام کہانی لوٹی، کجام کہانی سرا تو وتی سیریل ڈرامے بنائے نک چاہے۔ آ منی ذہن اختراع بھی ما کردارانا چو بلکھاں، چو بکنا ہے نا، آئینے اینڈ چو بکنا۔ لیکن یک ریئلٹی شو الگ بھی، آئیے تو کا ریئل مردم آ۔ صحیح ہے نا؟ آئینا ہفتہ 10 لکھ روپی بھی وتی کمائنگی آئیے واسطہ، آئینا وتارا ٹاسک بھی پورا کنگی، ایلیمینیشن اچ بھی بچائنگی، وتارا انچو وتی کردار یا وتی چیز انچو ایر کنگی کہ ڈنے جو آئینے جو فینڈم بھی انتے مزنی مزنی، آئینا ووٹنگ بھی بکنا، چیا کہ آئیے تو کا ووٹنگ بھی دگے وپا تئی لوگے تو کا جو 10، 15 مردم استا آئینے وتی چون رشتہ ہیں۔ ہما رشتہ بھی پیش داراں کہ جب تئی اگر رشتہ مضبوط ہیں، تو آنگو یعنی مثال تو چون یعنی جو استے نا آ مردم ترا ساتھ دینتے۔ بعض اوقات انچیں سچویشن مان کاں کہ بگ باس گوشی کہ بھئی منا جو استے نا یک مردمے، شمے خیالا ہما مردم کجامے جو لوگے توکا آئی ءِ جو ایکٹیویٹی سجنا چہ کم آ، یا آئی انگو ہچ نہ کنگئے، آئی ءِ یعنی کو اے جو سجے سسٹم الگا ایشی توکا آئی انوالومنٹ نہیں۔ نی اگر تئی آنگو دوستی بنتگاں توکا، تئی مردمانی گوما صحیح طریقہ توکا تئی یعنی جو وائب ملتگاں، صحیح ہے نا، تئی دماغ ملتگاں، گڑا ترا آ مردم بچائینی، ترا ووٹ نہ کن۔ ہما مردم حقیقت ءِ توکا جو آئی ءِ یعنی کردار چی سجے یعنی جو استے نا نیا، یعنی آئی ءِ کردار چی سہمت نیا، تو ہما مردم جو استے نا آئی ءَ منتخب کنا کہ بھئی اے مردم مارا جو استے نا مارا زیادہ تر ووٹ آئی ءَ ملی، یعنی کہ اے مردم شر نہیں۔ لوگے توکا ایشی ءِ یعنی جو پارٹیسپیشن یا آئی ءِ یعنی جو وتی ایکٹیویٹی کم آ۔ تو ہمے بیسس سرا بھی بگ باس جو استے نا آیانا لوگا چہ کشی۔ تو ہمے حساب ءِ توکا اے بچان، بچان، بچان آخری ءَ جو استے نا ٹاپ 5 بچاں۔ نی ٹاپ 5 آئی فینالے توکا اوشت کنا، اوشتارینا تو ووٹنگ کنائینا عوام ءِ ذریعہ، ووٹ اپلیکیشن ءِ ذریعہ۔ آنگو ووٹنگ بھی، ووٹنگ ءَ چہ رند یعنی جو استے نا گڑا اے ڈیسائیڈ کرنتے کہ بھئی اے ٹاپ 5 ءَ چہ کجام سئے، کجام جو استے نا سئے مردم ہم بکشیں۔ نی سئے مردم ہرچے کم ووٹ ملتگ آیانا کشی، باقی ٹاپ 2 اوشتارینا۔ گڑا ٹاپ 2 ءِ واسطہ الگ ووٹنگ کنائینا۔ نی ٹاپ 2 ءَ چہ ہرچی ءَ زیادہ یعنی جو استے نا ملے ووٹ تو آئی آ ایئر ءِ جو استے نا ونر قرار بی۔ تو اب بگ باس ءِ جو ہرچی ونر بی نا تو ایشی مطلب اے آئی ءَ باز اسٹرگل کاں وتی یعنی 3 ماہ جرنی ءِ توکا۔ آ دشمنی بھی بنائینی، دوستی بھی بنائینی۔ دیکھیں بگ باس ءِ یک ایشانی یعنی ایگریمنٹ ءِ توکا اے بی کہ کدی بھی جو استے نا بیک گراؤنڈ ءَ چی لیب مکاں۔ یعنی فرض کر تو مزنیں بلی آرٹسٹ ہی ہے، ترا اگر کسی ہما کو معاملات انت توکا 3 ماہ توکا شما جو لوگ الی چی آ لوگ توکا کیپٹن بھی بننتے ہیں، نی کیپٹن واپا بنی آئی اے کار دیاں، کسی جاڑو اے کار دیاں، مزنی مزنی سیلیبریٹی بھی پی پسل بھی صاف کنا آئی توکا، سبزی بھی کٹنتے، کچن ءِ بھی کار کننتے، مختلف قسم ءِ ڈیوٹی کیپٹن چشن کا۔ نی کیپٹنسی ءِ ٹاسک بیتے۔ ہمیں ٹاسک ءِ توکا جو استے نا، یعنی یک مردمے مطلب کٹتے۔ یعنی مختلف قسم ءِ ٹاسک بھی، فزیکل ٹاسک بھی بنتے، دماغ ءِ ٹاسک بھی بنتے۔ نی اے 3 ماہ جرنی ءِ توکا نی ہر کسی چاہی ما کیپٹن بھی بنگ بچایا، ہر کسی چاہی کہ منی لوگان مردمانی گوما یعنی تعلقات بھی صحیح بھی بیاں، ہرچ مردمے چاہی کہ بھی منی جو استیں رائیول استیں، دشمن بھی ما آئی کو بھی طریقے تو گیما چی ڈنا بکشاں، یک کشمکش طرح یعنی کریٹ کننتے۔ انچو سمجھے کہ یعنی جو استیں نا، مطلب برزا چے نا، خدا جو استیں نا، ما گوشے کہ مئے قسمتانی گوما چو لیب ءَ نا، چارگئے کہ بھی کسی ءَ چے کتگی، کسی ءَ چے بنائتگی، کسی ءَ چے کارن توکا لگائتگی۔ صحیح ہے نا؟ لیکن حقیقت ءِ توکا خدا تو ترا مثلا اے سچویشن ءِ توکا کاری، لیکن خدا اے گوشی کہ اے سچویشن ءَ چہ کشگ ترا تئی کار ہے۔ نی ہرچی ءِ توکا منا عقل سلیم بیتیں، عقل بھی آ وتارا اے سچویشن ءَ چرا وتارا یعنی کشان کا، کشان کا، کشان کا، فلا منا یہ ملی آخری یا کامیاب تری رہو۔ صحیح ہے نا؟ اللہ تعالیٰ گوشی نا زندگی ءَ یک تقوی ذریعہ گزارینے۔ صحابہ کرام گو کہ بھئی تقوی چی ہے؟ گوشی تقوی ہمیش کہ انچو بسمجھ کہ یک بالکل ہلکہ یعنی جو استی نا ململے گودے ترا گرائیں تو کنٹگانی توکا چہ گزر گئے۔ نی ترا وتی زندگی گناہاں چہ، برائیاں چہ انچو گزارینگی ہے کہ تئی جو استی نا کرتا ءِ سرا جو استی نا کنٹگ ملگی، تو ہما کنٹگانی توکا چہ انچو اے کرتا ءِ گوما درا۔ صحیح ہے نا؟ مطلب استے کنٹگ چیاں سچویشن ہے لائف ءِ توکا۔ نی مئے شمئے لائفانی توکا، لوگانی توکا سچویشن استاں۔ نی مارا جب ما چوشی شواں چاری، ما چاری کہ آ جا گیا۔ اے مردمے مثال اگر فرض کر کو بوائے فرینڈ، گرل فرینڈ ہے یا سنگتاں دو، مثال ایشانی درمیان ناچاکی درتا۔ نی کجام سنگت یعنی کجام حکمت عملی ءِ ذریعہ آ چیزا ڈیفیوز کنگئے، یعنی آ معاملات ختم کنگئے، آ برا سرد کنگئے۔ تو یقین کنے منا ایشیا چی جو انسانی نفسیات بارے جو مردم سمجھی جو سکی نا، یقین کنے ترا کتاب بھی نہ سکے رانے۔ یعنی کتابا چی بھی تو نہ سکے ہمینچو۔ تو منی خیال ءَ منی مقصد شما سمجھے تو اے بگ باس ءِ شو ہے، چیا منا اے شو پسند ہے۔ اگر کدی شمارا موقع ملی، انی تو اے بگ باس بی بی 15 ختم تر رہے، آئندہ سال موقع ملی تو شما بچارے تا، وپا ہمیں نظریہ سرا اشیا بچارے تا۔ شمارا باز انجوائے کئے، شمارا باز مزہ کئے۔ وپا جب بگ باس ءِ توکا جو معاملات میاں، مردمانی سچویشن چون مردم سولو کننتے، آئینا شما گندے تا تو انشاءاللہ تعالیٰ شما وتی زندگی سچویشن آنا بھی صحیح کنے تا۔ ہمے یہ کسانی ویڈیو ءَ مرچی منی دل آتک ما گو، منا مختلف قسم ءِ جو استی نا وتی کمیونٹی ءِ واسطہ، مردمانی واسطہ مختلف قسم ءِ یعنی سبجیکٹ کارگیاں جو شاید آئینی منا مطلب سوچانی توکا مبیاں۔ لیکن ما مثال یک چیزے کشاں کہ مطلب مہربانی کنے وتی یعنی جو استی نا گوگل ءِ توکا یک گوگل اکاؤنٹ ہی بنائے نے، تاکہ شما یوٹیوب ءِ توکا جب شما منی ویڈیو ءَ چارے تا تو ہمودا یعنی جو استی نا سبسکرائب بٹن ءِ سرا شما کلک بکنے، تاکہ جو استی نا شما اگر کو انچیں ویڈیو ءَ کئے نی ما مثال وتی ویڈیو آنا مثال کو کجام طریقہ ءِ توکا ما یعنی شمارا خبر پڑی کہ مثال منی ویڈیو اتکا، نوکیں نیتکا۔ نی بعض اوقات ایشے کہ ما ویڈیو اپلوڈ کنا تو منا یعنی کو واٹس اپ یا فیس بک یا سنگت یا شمارا شیئر نہ کو، شما نہ چارے تھی۔ صحیح ہے نا؟ تو بچارے انشاءاللہ تعالی انگا تک باز مزیدار موضوع منی کرا استاں۔ انشاءاللہ شمے منا جو استی نا خدمت ءِ توکا باز وشے وشے موضوع ما کاراں گو فیوچر ءِ توکا۔ السلام علیکم۔